इंसान जिसने एक उम्र तक एहयाए नमाज की कोशिश की, 1 करोड़ इंसानों की नमाज के परों पर परवाज कर रहा है। इस नमाज में तमाम इंसान यकसां हैं, मामूली से मामूली आदमी से लेकर उनके जदीद कायद, जिनको उम्मत के माहिरीन ने इमाम की राह को जारी रखने के लिए शाइस्ता समझा है, और आला इस्लामी शख्सियतें सभी अपने अजीज के सामने एक सफ में और एक दर्जे के साथ नमाज के लिए खड़े हैं। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह, इलाहन वाहिदन अहदन समदन अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लह, अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अरसलहु इलाहन वाहिदन अहदन समदन हजन मजूमन दाइमन अबदा लम यत्तखिज़ في عز جلاله صاحبة ولا ولده وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. وأشهد أن أمير المؤمنين و11 من أولاده حجج الله على الخلق أجمعين. وأشهد أن الموت حق والقبر حق والصراط حق والميزان حق والجنة حق والنار حق وسؤال نحيرا ومنكرا حق، وأن الله يبعث من في القبور. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد وبارك على محمد وآل محمد وترحم محمدا وآل محمد وتحنن على محمد وآل محمد كأول ما صليت وباركت وترحمت وتحننت على إبراهيم وآل إبراهيم. وصل على الأنبياء والمرسلين والملائكة المقربين وعبادك الصالحين. وصل على أئمة المسلمين وحجج الله على الخلق أجمعين، سيما حجة الله على الخلق أجمعين. الله أكبر. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، تابع بيننا وبينهم بالخيرات، إنك غافر الخطيئات وماحي السيئات ومبدل السيئات بالحسنات، إنك على كل شيء قدير وبالإجابة جدير. الله أكبر. اللهم إن هذا المسجد قدامنا عبدك وابن عبدك وابن أمتك، نزل بك وأنت خير منزول به. اللهم إنا لا نعلم منه إلا خيرا وأنت أعلم به منا. اللهم هذا عبدك ناصيته بيدك محتاج إلى رحمتك وأنت غني عن عذابه. اللهم أصعد بروحه إلى أعلى عليين
احشره مع من يتولاه من الأئمة المعصومين، واخلف على أهله في الغابرين، وارحمه وإيانا برحمتك يا أرحم الراحمين. اللهم عفوك عفوك عفوك، اللهم عفوك عفوك عفوك، اللهم عفوك عفوك عفوك. الله أكبر.